بدين شهر جو دلربا ليکڪ باغي حنيف کوسو. باغي حنيف کوسي جو هي دلربا نظم اوهان سمورن محبوب دوستن جي نانء. تون چئو ته توسان ناتو نه هو ڪو، تون چئو ته اڻ سڃاڻو هئاسين، تون چئو ته تو لئه ڇا ڇا نه ڪيوسين. لکي کي به ليڪا ڏيئي پنهنجو مقدر توکي چيوسين، تون چئو ته تو لئه ڇا ڇا نه ڪيوسين. هي وراسٽي جي ويڙهن اندر الرٽ گولين اڳيان نصابن تان نظرون هٽائي جڏهن به توڏي ڏٺوسين. ڪتابن جي اکيون تنهنجون جهانن جو علم سامهون اکر اکر ۾ پئي توکي پڙهيوسين، تون چئو ته تو لئه ڇا ڇا نه ڪيوسين. هو مهينن جي موڪل پڄاڻا واپسي ۾ ويڇا سنڀالي، وري جي ملڻ اوهان سان ٿيا، حجابن جي سرخي ۾ سامهون ڏڪندي، اکين سان اکين کي نهاري، ڇڻيو لڙڪ جيڪو انهي کي اگهيوسين، تون چئو ته تولئي ڇا ڇا نه ڪيوسين. سالن پڄاڻا سڀ ڪجهه سميٽي وڃڻ کان اڳ ائين ئي چيو پئي، هي ته هاسٽلن ۾ حياتي هئي. منهنجي گهر جي حويلي جا پردا سمورا پيار پنهنجي کي ڍڪي ئي ڇڏيندا. نصابي سبق جيئن نينهن پنهنجو پراڻو دل جي پني تان ميساري به ڇڏجان، اهو سڀ ڪنن سان ٻڌوسين، پو به ذرو نه رنوسين، تون چئو ته تو لئه ڇا ڇا نه ڪيوسين، تون چئو ته تو لئه ڇا ڇا نه ڪيوسين، تون چئو ته تو لئه ڇا ڇا نه ڪيوسين.